Aujourd'hui, on va étudier les factures et on va en premier lieu commencer par les factures doigts et on va prendre le cas d'une facture simple. Alors, qu'est-ce que ça veut dire une facture? Une facture est composée de certains éléments, bien sûr un cadre, le nom du vendeur, le nom de l'acheteur, numéro de la facture, la date et bien sûr les éléments composant la dite facture. Donc je rappelle, celui dont le nom figure sur l'entête de l'entreprise est le vendeur. Et celui dont le nom figure au fond de la facture, c'est l'acheteur. Le fort vendeur, le fond acheteur. On dit que Alios a vendu de la marchandise à Matibar. Donc Alios c'est le fournisseur de Matibar, alors que Matibar est le client de Alios. Donc tout simplement Matibar a acheté, Alios a vendu. Marchandise brute. Donc le montant brut, c'est un montant qui n'a subi aucune réduction. Donc le montant brut, la valeur d'Yellow n'est pas encore soumise à aucun traitement. La base d'Yellow. La TVA, donc qu'est-ce que ça veut dire TVA? Taxe sur valeur ajoutée. Donc dans un premier temps, on a la TVA pour des raisons pédagogiques, on a fait abstraction de la TVA. On calcule la TVA, le taux en vigueur c'est 20% et c'est une taxe qui est soumise par l'État. Donc 10 000 multiplié par 20 divisé par 100, ça fait 2 000. 10 000 plus 2 000, ça donne 12 000. Ce qu'on appelle le net TTC, toute taxe comprise. Le montant, le premier montant, c'est un montant hors taxe, bidon ihtisab rosom, hors taxe, toute taxe comprise, mais ihtisab rosom. C'est-à-dire, lorsque Matibar achète auprès de Alios 10 000 dirhams, il doit lui donner 12 000 dirhams. Sous forme de quoi? 10 000 dirhams de la marchandise et 2 000 de la taxe. Donc la TVA, c'est une taxe qui frappe l'ensemble des opérations dites commerciales. On passe maintenant à l'enregistrement comptable. Chez Matibar, donc on a dit déjà que Matibar est l'acheteur. Achat de marchandises, on avait deux lignes principales. Achat de marchandises et fournisseurs. Et on a 12 000. D'abord, on va travailler de la même manière. 6111 achats de marchandises, mais à 4411 fournisseurs. D'accord? Achat de marchandises, combien on a acheté? 10 000. Combien on doit à notre fournisseur, c'est-à-dire Matibar, combien il doit payer à Alios? C'est 12 000. Donc 12 000, c'est même d'un fournisseur. Au niveau de l'équilibre entre débit et crédit, il n'y a pas d'équilibre. On a 12 000. Donc pour équilibrer, on va mettre 2 000 au niveau du débit et on va l'appeler TVA récupérable, compte 3 455. Donc comme ça, regardez ce qu'on a égalité entre débit et crédit. 12 000, 12 000. De la même manière, chez le vendeur, plutôt Alios. Donc les lignes اللي كانوا عندنا شحال هادي كانت عندنا vente de marchandises تنخدموا مع client في les concepts de base. Donc maintenant on va rajouter la TVA. Donc vente de marchandises تنحط قدامها la valeur de la marchandise 10 000. Le client, شحال تنسى le client خصو يعطيني 12 000. Donc 10 000 ما مقاداش مع 12 000. Donc pour équilibrer, on va ajouter une ligne qu'on va appeler cette fois-ci TVA facturée 2 000. Comme ça يكون عندنا égalité entre débit et crédit. Le compte TVA récupérable commence par 3, 3455. Il commence par 4, 4455. Donc ça, c'est une facture simple. Maintenant, on va passer à une facture avec réduction commerciale. Donc tout d'abord, on doit savoir qu'est-ce que ça veut dire une réduction commerciale. Il existe 3 types de réduction commerciale. Remise, rabais, ristourne. La remise, elle est accordée
sur une grande quantité, rabais accordé sur marchandises de qualité inférieure, ristourne est accordé pour fidéliser le client. Donc, فاش تمشيو عند واحد الكوميرسون وتنشرو من عنده وتيدير لينا ريدكسيون حيت خديت من عنده au lieu d'une pièce خديت deux pièces, c'est-à-dire خديت une double quantité. Donc هنا تنقص ليا هذيك لا ريدكسيون اللي نقص ليا تنسميها remise. Mais si je découvre que la marchandise fait un défaut, donc je demande une réduction. هذيك الساعة فاش تنقص ليا ديك la réduction est appelée rabais. Et parfois تتكون la marchandise de bonne qualité et pourtant ما خديتش une grande quantité ونقص ليا pour me fidéliser باش نعاود نرجع عنده. هنا ديك لا ريدكسيون تتسمى ristourne. دونك بالنسبه اللي غادي يشري اي حاجه نقصها ليه تتسمى نقصان. حنايا في لا كونطابيليتي تنديروا لا ديستينكسيون entre les types de réduction. Remise ماشي هي رابي ماشي هي ristourne. c'est-à-dire فاش تبان ليا في لا فاكتور هنايا remise تنفهم بانه خدا سلعه كثيره، تتبان ليا رابي تنفهم بان السلعه كانت كاليتي ديالها ناقصه. فاش تلقى ristourne تنفهم بانه نقص ليه لان il désire fidéliser le client. La note à retenir, c'est que les réductions commerciales figurant sur facture initiale, la facture initiale هي هذه، la facture الأولى باش تنشريو، ne sont jamais comptabilisées. ما تيبانوش في la comptabilité. Qu'est-ce que ça veut dire? فاش تنشري 10,000 درهم ديال السلعة وتنقص لي 500 درهم ما تنبقاش نهضر على هذا الشيء. تيسولني شي واحد بشحال شريتي تنقول 9500. هذا هو لو سونس ديال لي فاكتور لي ريدكسيون كوميرسيال ne sont pas comptabilisées. لو موديل اللي غادي يكون عندنا هنا هو نفس الموديل اللي كان عندي في لا بروميير فاكتور. كانت عندي اشا فورنيسور تي في ا، حتى هنا اشا فورنيسور تي في ا، وهنا كانت عندي فونت كليون تي في ا، حتى هنايا فونت كليون تي في ا. اشنو اللي غادي يتبدل هنا قدام لاشا د مارشونديز؟ تنحط لو نيت كوميرسيال ان سي. Qu'est-ce que ça veut dire net commercial? هو le montant après la réduction من بعد فاش نقص ليا. هنايا في لا بروميير فاكتور شحال كنا شرينا ديال لا مارشونديز؟ 10000. هاد 10000 هي اللي بانت هنا. غنشوفو شنو غادي يتبدل au niveau de la réduction commerciale. في لا ريدكسيون كوميرسيال انا خديت هنايا la même facture بلا mêmes éléments. اليوس مع ماتيبار مارشونديز 10000 درهم. هيا اليوس مع ماتيبار مارشونديز 10000 درهم. غا هو هنايا اليوس غينقص الماتيبار واحد لا روميز ديال 5% حيت خدام من عنده اون غروند كونتيتي. دونك كيفاش نحسبوا لا روميز؟ 10000 تنضربوها في 5 تنقسموها على 100 تتعطيني 500. 10000 نقص منها 500 بقات 9500. هذا هو لو نت كوميرسيال. دابا عاد تنحسب لا تي في كيما حسبناها في الاول. 9500 مضروبه في 20 مقسومه على 100 غتعطيني 1900. لي ريدكسيون كوميرسيال تتنقصوا اي لا تي في تتزاد. 9500 غادي نزيد على 1900 غتعطيني في التوتال 11400. داكوغ؟ باش نوريكم لا ديفيرونس ما بين لا بروميير فاكتور وما بين لا دوزيام فاكتور، حسبوا معايا هادي شحال كان فيها من سطر. 1 2 3. هادي شحال فيها؟ 1 2 3 4 5. اي بورتون عندهم بجوجهم لو ميم انغوجيسترومون كونطابل اللي هو فيه 3 لين. هادي كانت فيها 1 2 3، حتى هادي غتكون فيها 1 2 3. كيفاش غادي نديرو ليها؟ غادي ناخد لي 3 لين اللي عندي اللي هما اشا فورنيسور تي في ا. غا هو او ليو باش لاشا د مارشونديز نحط 10000 غادي ندير غير 9500. غادي جو في ريسبكتي لو موديل اللي حطيت هنايا. غادي نحط نت كوميرسيال. شنو هو لو نت كوميرسيال؟ 9500 هي اللي غادا تبان هنا، و تي في ريكوبيرابل 1900، فورنيسور 11400. فاش غادي نجمع الديبي غادي نلقاه مقاد مع الكريدي. اللي غادي يغلط وغادي يحط
في بلاصة l'achat de marchandises غادي يدير لو مونطون بروت غادي يحط 10000 غتولي عنده في هاد الجهة 11900 وهاد الجهة 11400 ديزيكيليبر. De la même manière, chez le vendeur, le vente de marchandises, تنحط net commercial. TVA facturé 1900 et le client 11400. Donc, pour récapituler, la facture simple, تيكونوا فيها 3 lignes, marchandises TVA net TTC, et la facture avec réduction commerciale, تيكونوا فيها 5 marchandises, هادشي minimum. Marchandises, remise, net commercial, TVA, net TTC. Et pourtant, واخا هادي فيها 3 lignes وهادي فيها 5 lignes, l'enregistrement comptable ديالهم تيبقاو فيه غير 3 lignes. Achat, TVA, fournisseur. و تا هادي فيها achat, TVA, fournisseur. La simple différence فين كاينه هو ان فاش ما تكونش عندي لا remise تنخدم بالمونطون بروت هو اللي تنحط قدام لاشا دو مارشانديز، وفاش تكون عندي اون روميز ما تنخدمش بالمونطون بروت، تنخدم بلو نت commercial. Et vous avez toujours le moyen, ديما فاش تساليو l'écriture ديالكم راه vous faites la comparaison entre débit et crédit. Si jamais vous vous trompez حطيتو هاد لي 10000 حطيتوهم هنايا في l'achat de marchandises, lors d'un simple contrôle غادي يبان لكم بان كاينه inégalité entre le débit et crédit. Donc là, on va prendre un exemple. Les filles remise plus rabais. Donc le 1-3 alias, peut-être qu'on a comme l'opération le 1-3 alias adresse à Matibar la facture numéro 3 relative à 50 000 dirhams de marchandises. Ou une remise 6% et rabais 10%. Et si vous avez fait la remarque, la TVA, ما هضرتش عليها. علاش؟ لأن la TVA ديما كاينة، ديما 20% غادي نخدموا بها. دونك لي كونديسيون اللي غادي نعطيوكم ديال لا فاكتور غنعطيوكم الغوميز شحال، الغابي شحال، بلوتو الغيسور نتايا شحال، ولكن التيفيا ما غاديش نبقاو نقولوا لكم اشاك فوا لا تيفيا لأن لا تيفيا اوتوماتيكمون غادي تخدموا بها. دونك تنشد لي زيليمون ديالي، تنحط لو كادر اليوس ادريس ا ماتيبار، يعني اليوس هو اللي صيفط لا فاكتور ا ماتيبار، دونك اليوس هو اللي باع الماتيبار، تنحط اليوس هنا وتنحط ماتيبار هنا. La facture numéro 3, la date, et je passe à l'établissement de ma facture. Donc, je vais dire la marchandise, 50 000. J'ai une marchandise, 50 000. Remise, les 6%. Et là, je vais une grande quantité, ou bien sûr, les valeurs, chaque fois. Elle a les conditions des vendeurs. Donc, 50 000, 6% على 100 تعطيني 30000. 50 000 moins 3 000, ça fait 47 000. حيت عندي جوج ديال لي ريدكسيون، هاد لا فالور الاولى غنسميها نيت كوميرسيال 1. نجي للغابي، هاد لا مارشانديز غيعاود ينقص لي 10%. علاش؟ لانه لقى بانها ناقصه شويه في لا كاليتي. دونك 47000 في 10% غتعطيني 4700، حتى هي غادا تنقص، غادي تولي عندي 42300. دونك هنا Alios a accordé à Matibar une remise de 6% parce qu'il a pris une grande quantité et un rabais de 10% parce que la marchandise est de qualité inférieure. نقص لي 3000 في 4700 يعني à peu près ديال واحد 7700 نقصها ليه. دونك شحال بقى لو نيت كوميرسيال 2 net commercial 1 هو après la réduction la déduction ديال la remise. net commercial 2 après la déduction ديال le rabais بقات 42300. تتنسالي لي ريدكسيون ديالي عاد تنجي نحسب لا TVA. donc 42300 multiplié par 20 divisé par 100 غتعطيني 8460. نجمع 42300 مع 8460 عطاتني 50760. اش قلنا على لي فاكتور هنايا اللي عندهم ريدكسيون كوميرسيال؟ قلنا تنحطو هنايا نت كوميرسيال حتى هنايا. شيما تيبار achat de marchandises TVA fournisseur. شحال غادي نحط قدام achat de marchandises؟ 42300
اللي هي اخر نيت كوميرسيال، ونحط تي في في بلاصتها، ونحط لا فالور تي تي سي قدام الفورنيسور. شوفوا معايا شحال كاين مسطر هنا، 1 2 3 4 5 6 7، وفي الاول اللي قبل منها كانوا فيها 5، واللي قبل منهم كانت 3. اش طرا في لونغوجيسترومون كونطابل؟ بحال اللي عندها 3 لين، بحال اللي عندها 5 لين، بحال اللي عندها 9 لين. شحال ما بغاو يكونوا لي لين ديال لي ريدكسيون كوميرسيال تنطيروهم كاملين، وتنعتبر لا فاكتور هي دي اللي عندي هنايا اون روج. ما تنبقاش نهضر على 50,000 نقصات 3000 بقات 47,000 نقص لي 4700 بقات تيسولني شي واحد بشحال شرات ماتيباغ من عند اليوس، تنقولوا لا ديرنيير فالور اللي هي 42,300 وهي اللي تنخدموا بها، كو سو سوا فلاشا و كو سو سوا فلا فونت. هاد الشيء علاش؟ لان قلنا هنايا في لا رومارك ديالنا لي ريدكسيون كوميرسيال فيغورون سور لا فاكتور انيسيال ne sont jamais comptabilisés. دونك لا فاكتور اللي فيها 3 سطوره تناخذهم بثلاثه، تنخدم لي مونطون ديالهم 10,000 2000 12000. لا فاكتور اللي فيها 5 تنحيد هاد الجوج تيبقاوش صالحين، تنخدم باخر نيت كوميرسيال، تنخدم بالثلاثه الاخرين نيت كوميرسيال تي في فورنيسور. هادي اللي فيها 8 ولا يكونوا فيها 9 ولا يكونوا فيها حتى 12 ديال لي ريدكسيون غوميز غابي ريستون غوميز غابي شحال ما كانوا، تنجي ديما حتى 3 السطور الاخرين هما تنخدم بهم. دونك شنا لا فاكتور افيك ريدكسيون بلوتو لا فاكتور سامبل اي لا فاكتور افيك ريدكسيون كوميرسيال. Maintenant, on passe aux factures avec réduction financière. La réduction financière, il y a l'escompte. C'est une réduction financière accordée pour réduire les délais de paiement. Pour réduire les délais de paiement. Donc, شفنا قبيله les remises et rabais les réductions commerciales على شي تعطاو. دابا ليسكونت تنسميوها ريدكسيون فينونسيير. الا كانوا الاخرين عندهم علاقه مع السلعه راه سميناهم ريدكسيون كوميرسيال، هادو عندهم علاقه مع الفينونس. دونك لاش تنقص ليسكونت هو باغ اكزومبل تناخذ من عند الفورنيسور ديالي تنقول ليه غادي نخلصك على 3 موا، واحد النهار جيت بغيت نخلصو سيغ بلاص، دونك هنا تينقص ليا هذاك النقصان اللي نقص ليا. علاش؟ حيت غادي نخلصو قبل الوقت، دونك لا ريدكسيون تتسمى اسكونت. ولا تنخلصوا على 6 موا قلت لي هاد المره غنخلصك غير على 2 موا، يعني نقص درت ريدكسيون ديال لي ديلي دو بايمون. مول تنخلصوا على واحد الاجل بعيد وليت غادي نخلصوا على واحد الاجل قريب، تينقص ليا. دونك هنا علاش نقص ليا؟ ماشي حيت خديت السلعه كثيره ولا الكاليتي ناقصه ولا سميتو، نقص ليا حيت غادي ناخذ من عند غادي نخلصوا في وقت قل من اللي موالف تنخلصوا. دونك هذه تتسمى اسكونت. Remarque, les réductions commerciales ne sont pas comptabilisées, mais les réductions financières sont comptabilisées. Donc, nous avons dit que les réductions commerciales ne sont jamais comptabilisées, les remises rabais ristoun. D'abord là, l'escompte est comptabilisé. كيفاش تيكون عندي الموديل؟ الموديل ديما دو باز اللي عرفنا عندنا achat de marchandises TVA fournisseur. غادي تزاد معهم واحد السطر غادي نسميوه اسكونت obtenu وغادي نديرو لا فالور ديالو هنايا او نيميرو دو كونت 7386. بالنسبه اللي غادي يشري السلعه، انا غادي نشري السلعه وغادي نخلصو في قل من الاجل، غادي نقص ليا دونك هذيك لاسكونت سي ان برودوي 7. بور لو فوندور ديما ليكريتور دو باز هي فونت TVA مع كليون، et on va glisser هنا واحد لا لين وغادي نسميوها اسكونت اكوردي. اسكونت obtenu اسكونت اكوردي 7386 6386 بالنسبه اللي شرا ربحها، بالنسبه اللي باع ضعفها. سي اون شارج. دونك نجيو لا فاكتور ديالنا. انا هنايا غادي ناخذ هاد لا فاكتور اللي كنت خدمت بها اللي كنا خدمنا بها قبيله اللي فيها غوميز غابي، وغادي نزيد فيها هي نيت غادي نزيد فيها اسكونت دو 5%.
دونك حد هنا حد لو نت تي تي سي لي 42300 بحال ها هي 50000 درهم ديال السلعه غوميز نت كوميرسيال 1 نقصوا الغابين تبقى 42300 وصلنا دابا ليسكونت دونك نقص ليه غوميز حيت خدا اون كروند كونتيتي نقص ليه الغابه حيت السلعه ناقصه في لا كاليتي دابا غينقص ليه 5% علاش لانه غادي يخلصوا في قل من لي ديلي اللي موالف يخلصوا فيه 42300 في 5 مقسومه على 100 غتعطيني 2115 ليسكونت حتى هي تتنقص دونك بقات 40185 هاد لو نت سميناه كوميرسيال حيت فوق منه دي ريدكسيون كوميرسيال هاد لو نت غادي نسميه نت فينونسيي حيت فوق منه ريدكسيون فينونسيير فاش تنوصل ل 40185 تنحسب التافيه ديالي في 20 مقسومه على 100 صافي 8037 تنجمع تعطيني 48222 كيفاش تنخدم بهذا لو موديل اللي كان عندي قبيله اللي وريتكم لاشا د مارشانديز غنحط قدامها لو نت كوميرسيال شنو هو لو نت كوميرسيال هو 42300 ها هي لا تي في ريكوبيرابل غادي نحط قدامها لا تي في فين هي لا تي في عندي في لا فاكتور ها هي تنجيبها لبلاصتها نرجع ديما للموديل قدام الفورنيسور اش تنحط لو نت تي تي سي ها هو لو نت تي تي سي 48222 تنجيبها قدام الفورنيسور اش بقات ليا ليسكونت تنحط قدامها او شحال هي هاد ليسكونت شحال حسبناها 2115 ها هي تتبان هنايا 2115 ونديرو ان بتي كونترول نجمعو الديبي ديالنا مع الكريدي تلقاو ليغاليتي بلا ميم مانيير راه ديما لا فاكتور تنتبازاو على وحده باش تندوزو لي دو زيكريتور ماتيبار اشنو دوز و اليوس اشنو دوز دونك اليوس عنده فونت دو مارشانديز هنايا الموديل تيقول لي قدام فونت دو مارشانديز نحط النت كوميرسيال ها هو النت كوميرسيال قدام تي في راه ديجا حسبناها ها هي في بلاصتها الكليون تنحطو لو نت تي تي سي يعني لا ديرنيير فالور و في ليسكونت تنحطو لا فالور اللي كنا حسبنا دونك هادي هي لا ديفيرونس ما بين la facture avec réduction financière مع la facture avec réduction commerciale. J'espère que j'étais suffisamment clair et merci pour votre attention.